چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر کانفرنس برجم دارگ بوتگ۔ ضلعی سطح ءَ عوامی ہزمت، دیمروی ءِ منصوبہانی کھلی کچہری، درقانونی تارکین وطن ءِ واتری ءُ اشی ءِ ورد ءُ وراک ءِ نہاد ءَ ہوار بازیں امور ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، سی پیک فیز 2 بندات ءَ چہ پاکستان ءُ چین ءِ کمک ءِ نوکیں برزی ءَ سر بیت۔ شینگ نیو انرجی سولر پلانٹ ءِ تر ءُ تاب کتگ ءُ پاکستان چین ءِ کمک ءِ نوکیں موہ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ، سی پیک فیز 2 ءِ ردا بندرگاہ، قابل تجدید توانائی، لائیو اسٹاک ءَ ہوار جتائیں شعبہ ءَ شراکت داری ءِ وسیع امکانات موجود اَنت۔ چین ءِ صدر شی جن پنگ ءَ گوشتگ، ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ چین پاکستان ءِ پلہ مرزی کنت۔ چینی صدر شی جن پنگ ءُ مزن وزیر شہباز شریف ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ اے موہ ءَ گپ کنان ءَ چینی صدر ءَ گوشتگ، امیت اِنت کہ پاکستان چینی عملہ، منصوبہاں ءُ ادارہانی حفاظت ءَ یقینی جوڑ کنگ ءِ واستہ موثر گامگیج زوری۔ سردار بہادر خان وومن یونیورسٹی ءَ صوبائی الیکشن کمیشن بلوچستان ءِ اشتراک ءَ چہ ووٹر آگاہی سیشن برجم دارگ بوتگ۔ سیشن ءَ صوبائی الیکشن کمشنر علی اصغر سیال ءَ نودربراں چہ تران کنان ءَ گوشتگ، زالبول انتخابی عمل ءَ سرجمیں بہر زوراں، جمہوریت ءِ استحکام ءِ واستہ اے المی ایں۔ آئی ءَ گوشتگ کہ ورنا بالخصوص نودربرانی متحرک شمولیت ءَ چہ ووٹر رجسٹریشن ءِ گہتری ءُ ٹرن آؤٹ ءِ گیشی ممکن ایں۔ لکی مروت ءِ دمگ مچن کھیل اڈہ ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ دو پولیس اہلکار شہید۔ پولیس ءِ ردا اہلکار کوچگ بیگو کھیل ءَ چہ ڈیوٹی ءِ واستہ روگ ءَ بیتگ اَنت، اے نیام ءَ آہانی سرا تیرگواری کنگ بوتگ۔ ارش کنوک ہما موہ ءَ تتکگ، آئی ءِ دزگیری ءِ واستہ شوہاز برجاہ اِنت۔